औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अपने कहे हुए चंद अशार जो कि मैंने मस्जिद नबवी में हुजूर के रोज़े के सामने खड़े हुए एक मिसरा मेरे जहन पे सवार हो गया कि सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। और फिर ये सारे अशार मैंने मेरा दुरूद व सलाम उन पर के उन्वान से कहे, जो कि मेरी चौथी किताब यही कसरे दिल की अजान है में शामिल हैं। तो ये तरन्नुम से रिकॉर्ड करने का दिल चाह रहा था, तो मैं आपके सामने पेश कर रहा हूँ, मुलाज़ा कीजिएगा। सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। मोहम्मदो अहमदो मुताहर के सारे सजते हैं नाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। बाकी मैं तहत में पढ़ रहा हूँ कि दरे नबी पा लिया है तूने, उन्हीं का मिदद गुजार हो जा। तू जज्बे इश्क मुस्तफा सुन, हमारे दिल पर सवार हो जा। जहां भी जाने कि कैसे लिखता है शेर उनका, गुलाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। तेरे नबी पा लिया है तूने, उन्हीं का मिदद गुजार हो जा। तू जज्बे इश्क मुस्तफा सुन, हमारे दिल पर सवार हो जा। जहां भी जाने कि कैसे लिखता है शेर उनका, गुलाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। और जिस दिल में सरकार दो जहां का हसीन किरदार जगमगाए, तो उनकी सीरत हर एक दिल को खुद अपनी कुर्बत में खींच लाए। जरा सा इस पर तो गौर कर लो कि आए क्या क्या मुकाम। जरा सा इस पर तो गौर कर लो कि आए क्या क्या मुकाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। और नजर में मेराज का हवाला, नजर में मेराज का हवाला, वो सारे नबियों में सबसे आला। हर एक सफ में नबी खड़े थे, हुआ जहां में अजब उजाला। कि सहने अक्सा की उस घड़ी में रहा इमामत का काम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम। और खुदा ने यूं तो जहां में कितने रसूल भेजे, इमाम भेजे। खुदा ने यूं तो जहां में कितने रसूल भेजे, इमाम भेजे, मगर दुरूदो सलाम उसने तो मेरे आका के नाम भेजे। खुदा ने यूं तो जहां में कितने रसूल भेजे, इमाम भेजे, मगर दुरूदो सलाम उसने तो मेरे आका के नाम भेजे। नबी की आमद का सिलसिला भी हुआ है आखिर तमाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। और वही तो महबूबे दो जहां के हुजूर जन्नत में साथ होगा। वही तो महबूबे दो जहां के हुजूर जन्नत में साथ होगा, जो उनकी सीरत से दर्स लेकर अमल में आला सिफात होगा। नबी की उल्फत में वक्त गुजरे निसार हर सुबह शाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। और ये हुक्म रब्बे जहां का एहसास दिल की गहराइयों में रखो। खुदा तो खुद ही ये कह रहा है, दुरूद भेजो, सलाम भेजो। खुदा तो खुद ही ये कह रहा है, दुरूद भेजो, सलाम भेजो। ये लफ्ज उनको पहुंच रहे हैं जो भेजते हैं गुलाम। ये लफ्ज उनको पहुंच रहे हैं जो भेजते हैं गुलाम उन पर, सलाम उन पर, दुरूद उन पर, दुरूद उन पर, सलाम उन पर। और कहीं पे मेहनत से काम करता जो कोई मजदूर देखता हूँ,
نہ کوئی انسا جہاں میں ہوگا جہاں جدھر دور دیکھتا ہوں، نبی کی مسجد نبی کے ہاتھوں سجا کے رکھا ہے نام ان پر، نبی کی مسجد نبی کے ہاتھوں سجا کے رکھا ہے نام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر۔ اور جو زندگی کو چلا رہا ہے، مٹا رہا ہے، وہی خدا ہے، جو اپنی رحمت کو ہر جہاں میں لوٹا رہا ہے، وہی خدا ہے، ہر ایک لمحہ جو بھیجتا ہے، درود ان پر، سلام، ہر ایک لمحہ جو بھیجتا ہے، ان اللہ و ملائکۃ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، ہر ایک لمحہ جو بھیجتا ہے، درود ان پر، سلام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر۔ اب مجھے لگے کائنات ساری انہی کی الفت میں جھومتی ہے، مجھے لگے کائنات ساری انہی کی الفت میں جھومتی ہے، خدا کی رحمت خیال بن کر سخن کے اطراف گھومتی ہے، کہ جب خدا خود درود بھیجے نثار سارا نظام ان پر، کہ جب خدا خود درود بھیجے نثار سارا نظام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر۔ عجب ہے وہ نور ان کا حالہ، نہ مل سکے گا کوئی حوالہ، عجب ہے وہ نور ان کا حالہ، نہ مل سکے گا کوئی حوالہ، دیا جو معراج میں خدا نے اسی سے پھیلا ہے یہ اجالا، وہ رحمتیں دو جہاں ہیں آخر خدا کی رحمت کا جام، وہ رحمتیں دو جہاں ہیں آخر خدا کی رحمت کا جام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر۔ اللہ تعالیٰ نے اپنے لیے رب العالمین کہا اور ان کے لیے رحمت للعالمین، یعنی جہاں جہاں اللہ موجود ہے وہاں وہاں اللہ تعالیٰ کی محبوب محمد صلی اللہ علیہ وسلم کی رحمت بھی، رحمت للعالمین کا مطلب یہ ہو کہ ہر جگہ پر ان کی رحمت بھی موجود ہے، تو وہ رحمتیں دو جہاں ہیں آخر خدا کی رحمت کا جام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر۔ اور یہ ان کی مدحت کے لفظ سارے میرے خدا نے مجھے دیے ہیں، مگر میں تم کو بتاؤں کیسے کہ کتنے روشن یہ سب دیے ہیں، تم ان کی مدحت میں کیا لکھو گے؟ حروف سارے تمام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر۔ اور نظر کے آگے جہان بھر میں اگر کوئی بکریاں چرائے تو میرا احساس مجھ کو ان کے حسین سپنوں میں لے کے جائے، نظر کے آگے جہان بھر میں اگر کوئی بکریاں چرائے تو میرا احساس مجھ کو ان کے حسین سپنوں میں لے کے جائے، وہ کام مقبول ہو گیا ہے انہی کی نسبت، وہ کام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر۔ اور آخری بند پیش کر رہا ہوں، لہذا کیجیے گا کہ اسی نے الفاظ دے دیے ہیں، مگر نہ محسن کی کیا حقیقت، اسی نے الفاظ دے دیے ہیں مگر نہ محسن کی کیا حقیقت، میری دعا ہے میرے خدایا لکھوں میں تیرے نبی کی مدحت، میری دعا ہے میرے خدایا لکھوں میں تیرے نبی کی مدحت، یہی ہے خواہش نثار کر دوں میں اپنا سارا کلام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر، سلام ان پر، درود ان پر، درود ان پر، سلام ان پر۔ اللہم صلی علی محمد النبی عدد من صلی علیہ من خلقک، وصلی علی محمد النبی کما ينبغي لنا ان نصلي عليه، وصلی علی محمد النبی کما امرتنا ان نصلي عليه۔ اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم پر جو نبی اور پیغمبر ہیں اتنی تعداد میں رحمت کاملہ نازل فرما جتنا ہی تعداد میں آپ کی مخلوق نے ان پر درود بھیجا ہے، اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر جو نبی اور پیغمبر ہیں اتنی تعداد میں رحمت کاملہ نازل فرما جتنی تعداد میں ہمارے لیے ان پر درود بھیجنا مناسب ہے، اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر جو نبی اور پیغمبر ہیں اتنی تعداد میں رحمت کاملہ نازل فرما جتنا کہ آپ نے ہمیں ان پر درود بھیجنے کا حکم دیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العلی العظیم، سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زنۃ عرشہ و مداد کلمات۔